يتظاهر. He pretends. يتظاهر بأنه يتفق معك. يتظاهر بأنه يتفق معك. يتظاهر بأنه يتفق معك. He pretends to agree with you. يتظاهر بأنه يهتم بمصلحتك. يتظاهر بأنه يهتم بمصلحتك. يتظاهر بأنه يهتم بمصلحتك. He pretends to care about you. أتظاهر. I pretend. لن أتظاهر بأني لا أعلم الحقيقة. لن أتظاهر بأني لا أعلم الحقيقة. لن أتظاهر بأني لا أعلم الحقيقة. I will not pretend I don't know the truth. لا تتظاهر. Do not pretend. Singular masculine. لا تتظاهروا. Do not pretend. Plural masculine. لا تتظاهر بأن شيئا لم يحدث. لا تتظاهر بأن شيئا لم يحدث. لا تتظاهر بأن شيئا لم يحدث. Don't pretend that nothing happened. لا تتظاهروا بأنكم لم تفهموا. لا تتظاهروا بأنكم لم تفهموا. لا تتظاهروا بأنكم لم تفهموا. Do not pretend that you did not understand. يتظاهرون. They pretend. يتظاهرون بأنهم أبرياء. يتظاهرون بأنهم أبرياء. يتظاهرون بأنهم أبرياء. They pretend to be innocent. يتظاهرون بأنهم سعداء برؤيتك. يتظاهرون بأنهم سعداء برؤيتك. يتظاهرون بأنهم سعداء برؤيتك. They pretend they are happy to see you. الحقيقة. The truth. أعلم. I know. أتظاهر. I pretend. معك. With you. يتفق. He agrees.
يتظاهر. He pretends. يهتم. He cares. أبرياء. Innocence. سعداء. Happy. لا تتظاهروا. Do not pretend. لم تفهموا. You did not understand.